السلام عليكم ورحمة الله وبركاته ومرحبا بكم في قناتكم التعليمية تعليمكم. La langue française, révision générale, projet numéro 2, séquence numéro 1. مراجعة عامة في اللغة الفرنسية, projet numéro 2, séquence numéro 1. Les noms d'actions en age, A-G-E. سنتعلم كيفية صياغة اسم انطلاقا من فعل, وذلك بإضافة le suffixe age. لاحظوا معي هذا المثال. J'aime colorier. لاحظوا هنا colorier ينتهي ب ER. ER في الأفعال تدل على أن هذا الفعل من المجموعة الأولى. كل أفعال المجموعة الأولى تنتهي ب ER. لاحظوا كيف حولت colorier إلى nom d'action coloriage. يعني حولت الفعل إلى اسم العمل. هنا colorier لون coloriage التلوين. حذفت ال ER. لاحظوا أنني حذفت ال ER وأضفت age AGE وتصبح الجملة j'aime colorier تصبح j'aime le coloriage. المثال الثاني هنا j'aime monter دون أن أنسى إضافة le المحدد هنا le déterminant يدل على أن الكلمة اسم تماما مثل في اللغة العربية عندما نجد الألف واللام. إذن هنا حولنا الفعل إلى اسم. On a transformé le verbe colorier en un nom d'action coloriage, le coloriage. لاحظوا معي الآن المثال الثاني. J'aime monter أحب التركيب. monter تنتهي ب ER يعني أن هذا الفعل هو فعل du premier groupe فعل من المجموعة الأولى. نحوله بحذف ال ER وإضافة age بدل ال ER أضع age AGE ودون أن أنسى le montage. J'aime le montage. القاعدة تقول pour former un nom à partir d'un verbe لصياغة اسم انطلاقا من فعل j'ajoute le suffixe age أضيف le suffixe age AGE. dresser dressage نحذف ال ER ونضيف AGE. Je m'exerce أتمرن. Réécris les verbes soulignés en nom avec age. أعد كتابة الأفعال المسطر تحتها أو أحولها إلى أسماء تنتهي ب AGE. الجملة الأولى L'avion décolle. الطائرة تقلع. إذن décolle هنا هو le verbe هو الفعل. لاحظوا أن l'avion أستطيع أن أعوضه بالضمير il. Je peux le remplacer par le pronom personnel il. Il décolle. الفعل décolle هو فعل مصرف. C'est un verbe conjugué. La terminaison d'un verbe conjugué avec le pronom il c'est e. إذن هنا e هي نهاية الفعل. La terminaison du verbe. إذن e هنا هي نهاية الفعل المصرف. La terminaison du verbe décoller. هنا الفعل لا يحتوي على ER يحتوي أو كتب ب E لأنه مصرف. في هذه الحالة أحذف ال E هنا وأعوضه ب le suffixe age وأقول le décollage de l'avion. إقلاع الطائرة. لاحظوا كانت تقلع كانت فعل أصبحت الإقلاع إقلاع الطائرة. الجملة الثانية Le فلاح élève les moutons. لاحظوا هنا le فلاح أستطيع أن أعوضه أيضا بالضمير il élève les moutons. إذن هنا élève la terminaison est e. نحذف ال e ونعوضه ب AGE. وأعيد كتابة élève بدون ال e بهذه الطريقة وأضيف le suffixe age. L'élevage des moutons. باللغة العربية الفلاح يربي الخرفان. يربي هي الفعل أحولها إلى اسم تربية الخرفان. La dernière phrase الجملة الأخيرة Maman nettoie la maison. أمي تنظف البيت. نحولها بنفس الطريقة. لاحظوا أن maman أستطيع تعويضها بالضمير elle. Je peux remplacer maman par le pronom personnel elle. إذن e هنا هي نهاية الفعل المصرف. إذن نحذف ال e هنا بهذه الطريقة وأعيد كتابة الفعل كما هو
يعني فقط بحذف النهاية هنا، بحذف الأو نيتوا، وأضيف لو سوفيكس آج بهذه الطريقة، وتصبح الجملة لو نيتواياج. هنا أعطيت لي أو أعطي لي المحدد لو. لو طلب مني التحويل مباشرة لا ننسى إضافة لو نيتواياج. ليلفاج، هنا حذفنا الأو لأن دو فويل لا يلتقيان، إذا نحذف الأو ونقول ليلفاج. هنا لو ديكولاج. لاحظوا في كل مرة نضيف المحدد لو، وتصبح الجملة لو نيتواياج دو لا ميزون. أمي تنظف البيت، تنظيف البيت. دوزيامون، ثانيا، بار لانترو، أشطب على الكلمة الداخلة. لاحظوا السلسلة الأولى دريساج، شوفاج، إيماج. التدريب، التسخين، صورة. لاحظوا أن الكلمة الداخلة هي صورة. ليس كل كلمة تنتهي ب AGE يعني أنها non d'action. يمكن أن تكون AGE تابعة للكلمة نفسها، مثل هنا في هذا المثال إيماج. يمكن أن أحول دريساج إلى دريسي، إلى الفعل دريسي ينتهي ب ER. شوفاج شوفي، لكن إيماج لا أستطيع أن أستخرج منها فعل إيمي أو أحذف الAGE وأضيف ER. خطأ، لا يوجد كلمة أو فعل لا يمكن تحويل إيماج إلى فعل. ننتقل إلى السلسلة الثانية كوراج، مونتاج، إفاساج. الكلمة الداخلة التي لا أستطيع استخراج منها الفعل هو أو هي كوراج. إذا AGE في كلمة كوراج ليست سوفيكس، بل هي تابعة للكلمة، على عكس مونتاج، مونتي، إفاساج، إفاسي. السلسلة الأخيرة هنا نيتواياج، غاراج، ديكولاج. الكلمة الداخلة هي غاراج. غاراج هو المرآب. نيتواياج هو نيتوايي، لو فيرب التابع له. ديكولاج، ديكولي. غاراج هنا هو اسم مكان، المرآب، وليس un nom d'action. Les saisons، الفصول. J'observe، ألاحظ. Le 12 janvier c'est يناير. Il vient en hiver. إذا 12 جانفي هو يناير ويكون في فصل الشتاء. Je vais à la plage en été. أذهب إلى الشاطئ في فصل الصيف. يعني لكل فصل ميزاته، يعني لكل فصل الميزات الخاصة به. Je retiens. Dans l'année il y a 4 saisons. في السنة يوجد 4 فصول. L'été الصيف، le printemps الربيع، l'hiver الشتاء، l'automne الخريف. إذا فصل الصيف l'été du 12 juin au 20 septembre. فصل الصيف من 21 جوان إلى 20 سبتمبر. Le printemps فصل الربيع du 21 mars au 20 juin. يعني يبدأ من 21 مارس إلى 20 جوان. L'hiver فصل الشتاء du 21 décembre au 20 mars. من 21 ديسمبر إلى 20 مارس. L'automne الخريف من 21 سبتمبر إلى 20 ديسمبر، du 21 سبتمبر au 20 ديسمبر. يجب على التلميذ حفظ الفصول الأربعة لفظا وكتابة. Je m'exerce، أتمرن. Premièrement، أولا، complète par la saison qui manque. أكمل بالفصل الذي ينقص. L'été الصيف، l'automne الخريف. إذا ذكر فصلان فقط، نكمل الفصول. L'hiver، le printemps. ونكتب l'hiver, le printemps. Deuxièmement، ثانيا، relie par une flèche. أربط بسهم. En hiver، لاحظوا هنا أعطيت الفصول 4. En hiver, au printemps, en été, en automne. وفي الجهة المقابلة نجد الأعمال التي نقوم بها في كل فصل. نجد je vais à l'école، أذهب إلى المدرسة. je vais à la montagne، أذهب إلى الجبال أو إلى الجبل. je cueille de belles fleurs، أقطف أزهارا جميلة. je vais à la plage، أذهب إلى الشاطئ. en hiver، في فصل الشتاء. je vais à la montagne، أذهب إلى الجبال للاستمتاع بالثلوج مثلا. au printemps، je cueille des belles fleurs. في فصل الربيع أقطف أزهارا جميلة. en été، في فصل الصيف أذهب إلى الشاطئ. je vais à la plage. en automne، المفروض هنا لا يوجد محدد L apostrophe هنا.
En automne, on ne dit pas en l'automne. إذن en automne, je vais à l'école. الدخول المدرسي أذهب إلى المدرسة. Troisièmement, ثالثا, colorie les saisons. لون الفصول. لاحظوا هنا يوجد عندي كلمات ليست كلها تدل على الفصول، نلون فقط الفصول. samedi السبت ليس فصل من الفصول 4 لا ألونه. l'été الصيف ألونه. أفريل هو شهر من أشهر السنة لا ألونه. l'hiver فصل الشتاء ألونه. mardi الثلاثاء لا ألونه لأنه يوم من أيام الأسبوع. le verbe الفعل. j'observe ألاحظ. les enfants jouent dans la cour. لاحظوا هذه الكلمة المسطر تحتها جو تنتهي ب ENT. انتهت ب ENT لأن الفاعل أو الذي قام بالفعل les enfants يمكن أن أعوضه بالضمير il au pluriel. Je peux remplacer les enfants par le pronom personnel il avec S, il au pluriel. الفعل الذي قام به الأطفال le verbe هو joue, jouer. jouer à l'infinitif تنتهي ب ER لكن هنا مصرف لأن الفعل قام به الأطفال إذن هو مصرف ENT. الجملة الثانية l'oiseau chante. لاحظوا هذه الكلمة المسطر تحتها هي فعل قام به l'oiseau العصفور والذي يمكن تعويضه بالضمير il. On peut remplacer l'oiseau par le pronom personnel il chante لهذا وضعنا E في نهاية الفعل. الجملة الثالثة Maman prépare le gâteau pour la fête. بماذا قامت الأم؟ قامت بتحضير الحلوى من أجل حفلة. حضرت هو فعل prépare فعل. حضرت مصرف و prépare مصرف لأن maman يمكن تعويضها ب elle prépare مصرف ب E à la fin. والفعل préparer الذي ينتهي ب ER هو le verbe à l'infinitif يعني الفعل غير مصرف. نستنتج أن الفعل هو العمل الذي قام به الفاعل. Je retiens le verbe est une action que fait le sujet يعني الفعل هو العمل الذي يقوم به الفاعل. Exemple سليم joue. ماذا يفعل سليم؟ يلعب. إذن يلعب هو الفعل. Que fait سليم؟ سليم joue. joue هو الفعل وسليم هو الذي قام بذلك العمل. إذن سليم هو الفاعل. سليم c'est le sujet. Le verbe s'accorde avec son sujet يعني الفعل يتبع الفاعل. لاحظوا هنا سليم il. إذن نهاية الفعل هو E. لاحظوا هنا أيضا l'oiseau chante. l'oiseau singulier إذن la terminaison du verbe E. عندما يصبح الفاعل في الجمع les oiseaux le verbe s'accorde يعني يتبع الفاعل وتصبح النهاية ENT chante. هنا مفرد l'oiseau chante il chante وهنا les oiseaux il au pluriel chante la terminaison ENT. Le verbe peut être à l'infinitif ou conjugué يعني الفعل يمكن أن يكون غير مصرفا أو مصرف. لاحظوا هذه الأمثلة chante هنا conjugué. chanter ينتهي ب ER هنا à l'infinitif يعني غير مصرف. choisi T à la fin هنا conjugué مصرف. choisir هو الفعل التابع له عندما يكون غير مصرف. faisant conjugué الفعل الغير مصرف التابع له هو faire à l'infinitif. je m'exerce. Premièrement, souligne les sujets et entoure le verbe. أسطر تحت الفاعل وأحوط الفعل. سليم فات العيد. سليم هو الذي قام بفعل الاحتفال والاحتفال هنا يحتفل هو الفعل. إذن أسطر تحت سليم وأحوط فات. Je prépare le dîner. أحضر العشاء. أنا هو الفاعل لأنني أنا التي قمت بالفعل. أسطر تحت je والفعل ماذا قمت أو ما هو العمل الذي قمت به هو التحضير. حضرت هو الفعل أحوطه. بابا لي لو كوران. بابا هو الفاعل أسطر تحته وهو الذي قام بالقراءة قام بالفعل قرأ. إذن أحوط الفعل قرأ لي. Deuxièmement ثانيا classe les verbes dans le tableau. صنف الأفعال داخل الجدول.
لاحظوا أن الجدول فيه خانتين. الخانة الأولى هي أفعال à l'infinitif des verbes à l'infinitif يعني أفعال غير مصرفة، والخانة الثانية هي أفعال مصرفة يعني des verbes conjugués. Les verbes conjugués عادة تنتهي ب E, ES, T, EZ, ONS، والأفعال الغير مصرفة تنتهي عادة ب RE, ER, IR, OIR على حسب مجموعة التي تنتمي إليها. نبدأ بالفعل الأول وهو faire. لاحظوا أن faire ينتهي ب RE ويمكن أن أصرفه وأقول je fais, tu fais, il fait. إذن هو غير مصرف، أضعه في خانة الأفعال غير مصرفة يعني verbe à l'infinitif. préparons. لاحظوا أنها تنتهي ب ONS مباشرة، أضعها في خانة الأفعال المصرفة verbe conjugué. porte. porte هنا تنتهي ب E مباشرة، أتعرف عليه بأنه فعل مصرف verbe conjugué. mettre تنتهي ب RE، أضعها في خانة verbe à l'infinitif. sauver تنتهي ب ER غير مصرف verbe à l'infinitif. sauver تنتهي ب ER، أضعه في خانة verbe à l'infinitif. organiser لاحظوا أنها تنتهي ب EZ يعني مصرفة مع vous، أضعها في خانة verbe conjugué. monter تنتهي ب ER يعني غير مصرف، أضعه في خانة verbe à l'infinitif. mange تنتهي ب ES مصرف مع tu، أضعه في خانة verbe conjugué. jouons مصرف مع nous لأنها تنتهي ب ONS، أضعها في خانة verbe conjugué. grandir تنتهي ب IR غير مصرف، أضعه في خانة verbe à l'infinitif. le sujet الفاعل j'observe ألاحظ. le boulanger prépare du pain. الخباز يحضر الخبز. لاحظوا هذه الكلمة المسطرة، لاحظوا أنها في بداية الجملة. عادة في اللغة الفرنسية الفاعل يكون في أول الجملة، ليس مثل اللغة العربية عندما يكون الاسم في أول الجملة يكون مبتدأ. هنا في اللغة الفرنسية الفاعل يكون دائما في أول الجملة. le boulanger هو الفاعل لأنه هو الذي قام بالفعل préparer. il prépare du pain. le pain est délicieux. لاحظوا هنا كلمة pain في آخر الجملة لم تكن هي الفاعل لأنها ليست هي التي قامت بالفعل، لكن في الجملة الثانية هنا le pain est délicieux. لاحظوا أن le pain الخبز هو الذي يكون لذيذ، لهذا هو الفاعل وهو المرتبط بالفعل être et il est délicieux. ننتقل إلى الجملة الثالثة il travaille à l'hôpital. لاحظوا أن الفاعل يمكن أن يكون ضمير. le sujet peut être un pronom personnel. il في هذه الجملة il travaille à l'hôpital. الفاعل هو il لأنه هو الذي قام بالفعل travailler. il travaille à l'hôpital. Je retiens tous les noms qui font une action ou expriment un sentiment sont des sujets du verbe. يعني كل الأسماء التي تقوم بالأفعال سواء كانت هذه الأفعال أفعال دالة على حركة أو غير دالة على حركة يعني تدل على إحساس مثل le verbe aimer. إذن هذه الأسماء التي تقوم بهذه الأعمال نسميها des sujets يعني أي اسم يقوم بفعل يسمى فاعل يعني sujet. مثلا le garçon joue. من الذي يلعب؟ le garçon. إذن le garçon هو الفاعل. le garçon c'est le sujet. والفاعل يعني le sujet on peut le remplacer par un pronom. يمكن تعويض الفاعل بالضمير المناسب له. on peut remplacer le sujet par un pronom. لاحظوا هذه الجملة le gâteau est bon. il est bon. لاحظوا أننا عوضنا le gâteau par il وهو الضمير التابع له يعني الضمير المناسب له. لو كانت كلمة مؤنثة لقلنا elle. لو كان في الجمع لقلنا il au pluriel ou elle au pluriel. على حسب الكلمة نعوضها بالضمير المناسب لها. je m'exerce أتمرن. souligne le sujet du verbe. أسطر تحت فاعل الفعل يعني الفاعل الذي قام بالفعل. le gâteau est joli. لاحظوا هنا le verbe être conjugué هنا. إذن الفاعل هو le gâteau. le gâteau هو الذي يكون جميل. أسطر تحت le gâteau لأنه هو الفاعل.
Le vent souffle. من الذي يقوم بالفعل هنا هو le vent. Le vent أسطر تحته لأنه هو الفاعل, le sujet. Le dentiste soigne les dents. طبيب الأسنان يعالج الأسنان. إذن هنا يعالج soigne c'est le verbe. Le dentiste هو الذي قام بالفعل, إذن هو الفاعل, le sujet أسطر تحته. Deuxièmement, ثانيا, remplace le sujet par le pronom il. وعوض الفاعل بالضمير il. Le pantalon est neuf. نحدد le sujet, نحدد الفاعل هو le pantalon. إذن le pantalon أعوضه بإل وأقول il est neuf. L'oiseau chante. L'oiseau هو الفاعل, نعوضه بإل ونقول il chante. L'olivier donne des olives. L'olivier c'est le sujet, أعوضه بإل وأقول il donne des olives. Les verbes du premier groupe au présent. أفعال المجموعة الأولى في الحاضر. J'observe ألاحظ. Le réveil sonne chaque matin. المنبه يرن كل صباح. لاحظوا هذه الكلمة المسطر تحتها. ما نوعها؟ هي فعل sonne. Sonne au présent. في الحاضر. Le réveil c'est le sujet, هو الفاعل. Le réveil sonne chaque matin. لاحظوا نهاية sonne هو conjugué, c'est un verbe conjugué مصرف. وضعنا e لأن le réveil يمكن تعويضه بإل. Il sonne. لاحظوا هنا عندما يتغير الضمير nous تغيرت النهاية. Nous aidons. ONS. Nous aidons les pauvres. نساعد الفقراء. حتى في اللغة العربية تتغير. J'aime mes parents. أحب والدي. لاحظوا هنا le J هنا c'est je. هو ضمير. C'est un pronom personnel. J'aime. لاحظوا نهاية الفعل هنا le verbe aimer. النهاية هي E. إذن مع الضمير أنا je. نهاية الفعل المصرف هو أو هي E. Je retiens. Les verbes du premier groupe أفعال المجموعة الأولى au présent prennent تأخذ. Avec je تأخذ E. Avec tu تأخذ ES في نهايتها. يعني نحذف ال ER ونضيف ES. Avec il ou elle, elles prennent E. Avec nous, نضيف ONS. Avec vous, EZ. Avec il ou elle au pluriel, نضيف ENT أو نعوض ال ER ب ENT في نهاية الفعل. مثال, exemple, je regarde. Tu regardes. لاحظوا je وضعنا E. Le verbe c'est regarder ينتهي ب ER. Je regarde أضع E. Tu regardes ES. Il ou elle au singulier أضع E. Regarde. Nous regardons ONS. Vous regardez EZ. Il ou elle au pluriel. Regarde ENT. Je m'exerce. أتمرن. Premièrement, complète par le pronom qui convient. أتمم بالضمير المناسب. الضمائر هنا أعطيت لي je, tu, il au pluriel. هنا أعطيت لي أفعال مصرفة. C'est des verbes conjugués. وطلب مني أن أتممها بالضمائر. Donc je mets le pronom qui convient. Parle. ماذا أفعل؟ قبل أن أضع الضمير أتحقق من النهاية الموجودة في الفعل. هنا يوجد E. يعني يا إما je parle يا إما il ou elle au singulier parle. وبما أن هنا الضمائر التي أعطيت لي هي je, إذن أضع je parle. هنا chante. أتحقق من النهاية قبل أن أضع الضمير. ENT يعني il ou elle au pluriel. وبما أن هنا أعطيت لي il au pluriel أضع il. لكن إذا لم تعطى لي أو يعطى لي الضمير يمكن أن أضع كلتا الحالتين. يا إما il chante أو elle chante au pluriel. porte. أتحقق من نهاية الفعل المصرف. ES يعني tu. أضع tu chantes. أتحقق من نهاية الفعل يوجد ES يعني الضمير المناسب هو tu. هنا marche. Le verbe marcher. marche هنا تنتهي ب E. قلنا أن الفعل المصرف عندما ينتهي ب E يا إما je يا إما il au singulier يا إما elle au singulier. إذن هنا بما أن je هي الموجودة أضع je marche. récite. أتحقق من نهاية الفعل المصرف. Je vérifie la terminaison du verbe conjugué.
Je trouve qu'il y a ES, donc je mets tu. Tu récites. Deuxièmement, relie par une flèche. أربط بسهم. هنا أعطيت لي ضمائر des pronoms personnels وفي الجهة المقابلة أعطيت لي جمل. نربط هذه الضمائر بالجمل على حسب الأفعال. nous نعلم بأن nous الفعل المصرف التابع لها ينتهي ب ONS. إذن nous cherchons la région. نربط nous مع هذه الجملة. Vous, le verbe conjugué se termine par EZ, donc je relie vous avec terminez vos exercices. نربط. Il décore la classe. Il الفعل التابع لها ينتهي ب E. Il décore la classe. Troisièmement, barre l'intrus. أشطب على الدخيل الكلمة الدخيلة. هنا أعطيت لي جملة فيها فعلين. كل فعل له نهاية مختلفة عن الثاني. لاحظوا هنا chante avec E و chante avec ES. هو نفس الفعل لكن النهاية مختلفة. ماذا أقول؟ هل أقول chante avec E أو chante avec ES une cantine؟ نعلم أن les verbes du premier groupe prennent un E avec je. إذن الكلمة الداخلة l'intrus c'est chante. الأفعال التي تنتمي إلى المجموعة الأولى تأخذ E مع الضمير je. Je chante une cantine. L'enfant regarde. لدي هنا الفعل مصرف ب ENT ومصرف ب E. L'enfant regarde les photos. Lequel des deux est l'intrus? Pour le savoir, لكي أتعرف عليه يجب أن أعوض l'enfant بالضمير المناسب له. L'enfant, il est singulier, donc je peux le remplacer par le pronom il. أقول il regarde يعني regarde ب-E وليس ب-ENT لأن regarde ب-ENT هي خاصة بالضمير il ou elle au pluriel. Donc l'intrus c'est regarde qui se termine par ENT. L'enfant regarde les photos. الجملة الثالثة tu ranges ou bien tu rangeais les affaires. إذن الفعل يصرف مع tu ويأخذ ES à la fin. Les verbes du premier groupe prennent ES avec le pronom tu. ونقول tu ranges les affaires. الكلمة الداخلة هي ranger وشطبها. الجملة الأخيرة vous dessine ou bien vous dessinez une fleur. Vous dessinez une fleur. لأن الأفعال التي تنتمي إلى المجموعة الأولى تأخذ في نهايتها EZ مع الضمير vous. Donc les verbes du premier groupe prennent EZ avec le pronom vous. الكلمة الداخلة l'intrus est dessine avec E. Vous dessinez une fleur. وأخيرا لا تنسوا الإعجاب بالفيديو ولكي يصلكم الجديد لا تنسوا الضغط على الاشتراك وزر الجرس. والسلام عليكم ورحمة الله وبركاته.